ڇورو الائي ڪيڏانهن ويو. نڀاڳو روز مون کي چوندو آهي ته هل ته مزوري تي هلون. اڄ مون به موسو ڪيو آهي، بهانو ڪيو آهي. چانس ٿو مون کي سيئو ٻرو آهي. اڄ پاڻ وڃي مزوري ڪري مون کي کارائي. مون ڪو ٺيڪو کنيو آهي نڀاڳن جو. چاچا. ابا. هل ته اتي هلون مزوري تي. ابا ڙي ابا ابا گهوڙا ادا ابا ڏاڍو سيئو ٻرو کنيو آهي ابا چي سيئو ٻرو ايڏو اچي ٿيو آهي ڇورا اڙي اڙي سڄي ڄمار ته اوهان کي ڪمائي کارايم ڀائٽو ائين منهنجو يا دشمن ائين منهنجو ههڙي سيئي ٻري ۾ به آئون ڪم تي هلان ابا مون کي ايڏو سيئو ٻرو آهي جو تنهنجو اهو ٽڪنڊي ڪانگڙي جهڙو منهن به مون کي ڏسڻ ۾ ڪونه ٿو اچي ٻچا اڄ مون کي ڇڏ آئون سيئي ٻري ۾ ڏڪان پيو ابا. بخار ايڏو ڪونهي. بخار تون ڪو ڊاڪٽر آهين ها نڀاڳا ڀائٽو آهين منهنجو مستري آهين بخار ايڏو ڪونهي مون کان پڇ ته ڪيڏو بخار آهي ڏس ته ڪيئن پيو ڏڪان. ابا ڏس ڪيڏو بخار پئسا اٿئي پئسا اٿئي مزوريء تي ابا اڄ مون کان مزوري ڪانه ٿيندي مون کي ڊاڪٽر گيا پئسا ڏئي وڃ آئون پاڻي ڏيکاريندس ڊاڪٽر کي تون وڃ مزوريء تي مون کي پئسا ڏي ته آئون ڊاڪٽر کي ڏيکاريان ابا شابس کيسي ۾ هٿ وجهه ڪو کيسي ۾ ايلفي پئي اٿئي يا ابا پئسا ڪڍ ڇورا ته ڊاڪٽر ڏانهن وڃان. چاچا پئسا هجن ها ته پوء مان مزوري تي ڪيئن هلون ها. پئسا ڪونهن. ته پوء وڃ مزوريء تي نه، مون کي ته ڏسي پيو ته سيئو ٻرو آهي. هل ٻئي گڏ هلون نه. اڙي هن ٻري ۾ آئون توسان مزوريء تي هلان، ڦڪو ڪونه ٿو ٿئين. وڃ وڃ مزوري ڪري اچ. رات جو اچين ته هوٽل تان منهنجي لاء پاين جو ٻوڙ وٺيو اچج. نڀاڳو مون کي ٿو مزوريء تي وٺي هلي. اڙي تون جهڙا مون گهڻا ئي پڇاڙي ڇڏيا. ڀائٽو ائين منهنجو چاچو ڪونهي. چاچو ته آئون آهيان نه، چاچو چڪرباز. جڏهن ٿا پيئون پيئون تڏهن ٿا جيئون جيئون جڏهن ٿا پيئون پيئون تڏهن ٿا جيئون جيئون نشيلا نيڻ تنهنجا ويا جي ڌوڻ ڪري اڄ ٿا پيئون پيئون تڏهن ٿا جيئون جيئون آ چرس چئي اسان جي پيئڻ جي وئي. ڪوئي ڪٿئي. واهه ڙي واهه گڊو موالي واهه جو ڌنڌي سان لڳو پيو آهين شرم به ڪونه ٿو اچئي اڙي پري ڪر ڙي. اڙي تون جنا اڃا زنده آهين؟ ڇو؟ مون ته چيو ته تنهنجي ختمي جي ماني کائينداسين. ٺيڪ هجئي ڪڏهن وات مان سٺي وائي ڪونه نڪتئي. موالي وائي. اي موالي ته ائين چوندو جتي هجي لائي اتي موالي ڄائي. اڙي بابا سڌري وڃ سڌري وڃ هي سٺو ڪم ناهي. هي سٺو ڪم ناهي؟ ها. هي؟ ها. تون به منهنجي ڳالهه اٽو ڏئي پڙهيو ائين. اٽو ڏئي پڙهيو. هن شيء کي جيڪو خراب چئي ان جو دماغ ئي خراب. اڙي هي اها شيء اٿئي جو پنائيندئي پنائيندئي. الله نه پنائي هي ان کي ڪهڙي مجال توکي ڪهڙي طاقت. جي پنائيندي، اڙي ان کي ته پاڻ اسين ٿا پنايون، خبر اٿئي ڪيئن؟ پهرين اسين تماڪ کي تريء تي لايون، پوء هن کي تيلي وجهون، پوء هن کي باهه ۾ تپايون، وري پوء هن کي گهوٽا ڏئي ماريون، پوء وري هن ۾ ڀريون، پوء وڏا سوٽا هڻون. اڃا تون اسان کي ته اها پنائيندي. اڙي اها باقي ٻه ٽي سال جيئرو هوندي اها هلائي ڇڏيندئي اڳ ۾ ئي. ڪيڏو سٺو ماڻهو هو، پنج وقت نماز پڙهندو هو. تون ڦاڙيا الائي ڪنهن تي ويو هئين. خبر اٿئي تون مون کي نصيحتون ٿو ڪرين پر چاچا به مون کي ڪڏهن نصيحت ڪونه ڪندو. هن کي به خبر آهي. موالي جڏهن ٿو پيئي تڏهن ئي ٿو جيئي. اڙي چاچهين توکي انهي جي ڪري نٿو چوي ته تون نافرمان آهين. مون کي چيائين تون سمجهائيس. آئون توکي سمجهائڻ تڏهن آيو آهيان، نه ته مون کي ڪهڙو لاچار پيو جو تو جهڙي ڊنگ کي سمجهايان. مون کي ٿو چاچا توکي چئي ته مون کي سمجهاء، جو چاچا کي پنهنجو وات ڪونهي. اڙي پنهنجو وات خراب ڇو ڪري تو جهڙي موالي سان ڳالهائي. معنيٰ تنهنجو وات اڳي ئي ڪنو آهي تڏهن تون مون کي چوڻ آيو ائين. ها واقعي منهنجو وات ڪنو آهي نه جو تو جهڙي ڪني کي چوڻ آيو آهيان. تون سڌرندين ئي ڪونه نڀاڳا. نه آئون ته سڌران نه سڌران اهو منهنجو مسئلو آهي پر هاڻي تون ائين ڪر هڪڙو ٻه دم هڻي ڏس ته ڪيڏو سرور آهي هن ۾. اڙي حيف ٿئي اڙي حيف ٿئي وڏن کي پاڻ ته خوار ٿئين هاڻي وڏن کي به خوار ڪر. هڪڙو ٻه دم هڻي ته ڏس. پري ڪريس. اڙي او اهي توکي خبر آهي هن وقت هزار روپين جو داڻو آهي. هزار روپين جو داڻو نڀاڳو ڪمائي ڪونه هن کان پٽي سٽي پني سني. نشو ٿو ڪري. توکان ورتم. ها. ڪڏهن؟ الاهي دفعا مون کان اڌارا چا. چاچا مون کي ڏي 100 رپيا ڏي 200 رپيا ڏي پوء توکي ڏيندس. ڏنا اٿئي اڄ تائين؟ پوء توکي ڪيئن ڏيان؟ ڇو؟ تون منهنجو چاچا. ها. آئون تنهنجو ڀائٽيو. ها. ڀائٽيو چاچي کان وٺي وري واپس ڪندو؟ نه. پوء توکي آئون ڪيئن ڏيندس؟ پر آئون ته تنهنجو چاچو ته ناهيان، تنهنجي چاچي جو دوست آهيان. چاچا جو دوست معنيٰ چاچا ئي ٿئي نه. ها. پوء تون منهنجو چاچا لڳين ٿو نه، رشتي ۾ ئي گهڙي سمجهه، پري جو ئي سمجهه. پري جو چاچو لڳان. لڳين ٿو نه، ته پوء هاڻي چاچو ڀائٽي کي ڏي، ڀائٽو واپس ڪري، پوء چاچي تي به حيف، ڀائٽي تي به حيف. اها به ڳالهه صحيح. پوء ڪڏهن ڪڏهن وري ماڻهو محبت واريون ڳالهيون به سمجهي، موالي ڀلي نشي ۾ چن، پر عقل ڪندو آهي. پٽ اها شيء نه پي، تڏهن ته توکي ڪو ڳوٺ ۾ ڪو رشتو ڪونه ٿو ڏي. سڀ ڪو چئي ٿو اهو موالي آهي، هن کي ڪير ڏيندو نياڻي؟ تون ڪونه مڙندين ائين؟ ها. تون ڪونه مڙندين؟ نه، اڇلائي ڇڏ. تون ڪونه مڙندين؟ نه. مون کي لڳي ٿو تون اڄ پنهنجو مٿو هڻائيندين. اڙي ماري ڇڏي نڀاڳا. موالين سان ٿو بحث ڪري. اڙي موالين کي ته سو خون معاف. هي وري مواليء کي سمجهائڻ هل هل پنهنجو گس وٺ هل. آئون تنهنجي چاچي کي ٿو ٻڌايان، ڀلي پٺان لتون هڻندوئي. ٻڌئي؟ چڱو هل هل. تو وڏن جي اها عزت ڪئي آ. وڃ وڃ. بي عزتا ڀيڻا بي عزتو آهين. هل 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 نڪر ارڏو آيو عزت وارو. برساتي موسم آ ساقي شراب ڏي اڙي پيئڻ سان جهومان مان ۽ بي حساب ڏي. چاچا چاچا اتان واري دوست منهنجي بيعزتي ڪئي آهي. وي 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 ابا وي وي صرف هڪڙي بيعزتي ڪئي آهي. اڙي سڄو راڄ تنهنجي بيعزتي ڪرڻ جي پويان ور کڻيو گهمي. اڙي نڀاڳا ڪڏهن سڌرندي. نڀاڳا نه ڪو ٿو مرين نه ڪو ٿو منجهو ڇڏين. اڙي تو منهنجو نڪ وڍائي ڇڏيو آهي ڇورا. ڪا شيء ڪونه ٿو ڇڏين. چرس تي اچين ته چرس جي عمر سلفين جي مٿان سلفيون پيئين. ڀنگ جو آسرو ملنئي ته ڪتي واري ڄڀ ڪڍيو وڃي اوتاري تي ويو رهين. اڙي نه ڪو تو ٺرو ڇڏين، ڪو نشو اهڙو ڪونهي جيڪو تو ڇڏيو هجي. هاڻ باقي آئس ڀتو آهي، سو پي تڪڙو مر. اڙي ڪڏهن منهنجي جان ڇڏ، ڪڏهن جان ڇڏ، تون ڀائٽو، ڀائٽو آهين. ڳالهه ڪهڙي ٻڌاء، مون واري دوست منهنجو نڪ وڍيو آهي اچي. مون کي چئي اهڙي ڀائٽي کي زهر جي پڙي ڏي، ڪتي مارڻ واري پڙي ڏي. آئون ڪتي مارڻ واري پڙي وٺڻ دڪان تي ويو هوس. دڪان واري کي چيم ته ڪتي مارڻ واري پڙي ڏي، چيائين هتي ٿو کائين ٻڌي ڏيانء. اڙي تو مان ته آئون ڦسي پيو آهيان. ڇورا ڪڏهن سڌرندين، ڪڏهن سڌرندين، نه ڪڏهن سڌرندين، آئون مرندس پوء سڌرندين. چاچا تون نه مر، آئون توکي ڳالهه ٻڌايان نه، تو ٻڌو سهي هن مون کي چيو ڇا؟ ڇا چيائين توکي؟ مون کي چيو ته تون وڃي ڪم ڌنڌو ڪر. تو مون کي اڄ تائين ڪونه چيو ته بابا تون ڪم ڌنڌو ڪر، تو چيو بابا تون اڃا ننڍو آهين جي کپن ٿي ڪر. اڙي اڃا تون ننڍو آهين، نڀاڳا ٻن ٽن ڏينهن کان پوء مرڻ وارو آهين، اڃا تون ننڍو آهين. تو ته مون کي چيو هو. اڙي مون توکي چيو ته ڪجهه پنهنجي عقل کان ڪم وٺ، انهن نشن مان هٿ ڪڍ، ڪو ڌنڌو ڪر، ڪو گهر سنڀال، ڇورا ته تنهنجي شادي ڪرايان، اوهان ڀائٽن کي پرڻايان ته پٺيان چاچين جي به دل ۾ اڃا ڪجهه آهي، ڪا پوڙهي سوڙهي ڪا رنڙي پنهنجي لاء به ڳولي اچان. پر اوهين نڀاڳا، اوهين ڪم تي ڪونهي، اهو هڪڙو ڇورو آهي، سو به سدائين مون کي چوندو آهي ته هل چاچا ڪم تي هلون. اڙي مون کي ڇڏيو کڻي، هاڻي آئون پيرسن اچي ٿيو آهيان. تون نڀاڳا نشن مان هٿ ڪونه ٿو ڪڍين، سڄو ڏينهن نشا ڪريو مارڪيٽ ۾ ائين پيو هوندو هئين جهڙو ڪتي ٻچن تي پئي آهي. چڱو اڙي شرم ڪر ڇورا شرم ڪر. چڱو چاچا اڄ کان پوء توسان واعدو آهي ته آئون به وڃي ڪم ڌنڌو ڪندوس ۽ ڪمائي اچي ڪمائي تنهنجي هٿ ۾ رکندوس. بس الله ڪري ائين ٿئي. ڇورا قسم به منهنجو کنيو اٿئي آئون ڪو جيئرو پير آهيان ڇا؟ ٺيڪ آهي الله سائين الله سائين تو ۾ غيرت جاڳائي. جنهن شيء جي تو ۾ کوٽ آهي، اها تو ۾ جاڳي ۽ تون ڪم ڌنڌو ڪرين، ٻه پئسا ڪمائي اچين گهر. ماشاء الله! نڀاڳ سڄو ٽيڙو ٿيو پيو آهي. ايڏا نشا ٿو ڪري جو ڪڏهن هن ماڻهوء کي مون سڌو ٿيندي ته ڏٺو ئي ڪونهي. سدائين ٽيڙو هين. گوبڙو عاشق ڪٿي جو. ادا توهان کٽڪو نه ڪريو، هنن کي آئون پاڻي لائين تي آڻيندس، ڇو ته آئون چاچو چڪر باز آهيان. السلام عليڪم سيٺ صاحب. سائين وعليڪم السلام خوش ٿيو خير. سيٺ صاحب خير آ طبيعتون صحيح آهن. دعائون دعائون الله جا ڪرم. اڙي سيٺ صاحب ٻڌو ٿي توکي هوٽل ۾ ڪنهن ماڻهوء جي ضرورت آهي. ماڻهوء جي ضرورت آ موالي جي ضرورت ڪونهي. اڙي ڇا موالي ڪو ماڻهو ڪونهي نه. نه نه موالي بابا تنهنجي حالت ڏس پهرين بابا ڪم جو تو لائق ئي ڪونه آهين. اسين ڏس سيٺ دم داڙي ڪريون ٿا ڪيڏي مهل ڍڪ پيئون ٿا ڪيڏي مهل پيالو پيئون ٿا باقي ٻيو ڪو به نشو ڪونه ڪريون ٻڌي. باقي ڇا رهيو آ. ٻيا الائي گهڻا ڍونڍ ڪچرا آهن انهن کي تون ڇڏ. بهرحال موالين لاء ڪم آهي ئي ڪونه بابا. اڙي سيٺ غريب آهيان ٻوڏ ۾ لڙهي هتي پهتو آهيان. سڀ ٻوڏ جا لڙهيل آهيون پر موالين لاء ڪم ڪونهي. موالي هلن ٻاهر هوا لڳي. هي سيٺ منهنجي ڳالهه سمجهي ڪونه ٿو، لڳي ٿو ته سونٽيء ۾ هٿ وجهون. نه نه سيٺ ڳالهه اها آهي مون چيو. اڙي بابا توکي چيم ڪم ڪونهي نه وڃ نه مٿي ۾ نه لڳ. اڙي سيٺ ائين نه ڪر نه سيٺ. ايوا هيڏانهن هن موالي کي ڪڍو ٻاهر يار جان ڇڏايو موالي مان. اڙي سيٺ ائين نه ڪر تون ڏس آئون غريب ماڻهو آهيان. هيڏانهن ڳالهه ٻڌو هن موالي کي ڪڍو ٻاهر يار. بابا هيڏانهن آئون غريب ماڻهو آهيان سچي آئون صفا ايمانداري سان ڪم ڪندس. ڪم آهي ئي ڪونه. ٻيو ڪجهه نه تڏهن به گٽر ماستري ڏي آئون گٽر صاف ڪندس. ڪم ئي ڪونهي. اڙي سيٺ قرآن کي مڃ يار سيٺ. مون کي نوڪري ڏي يار. اي بابا هيڏانهن اچ ڀاء هن موالي کي ڪڍ ٻاهر يار منهنجي جان ڇڏاء يار. اڙي تون ڇا ٿو سمجهين موالي توکي منٿون پيو ڪري. ڪڏهن به پيو پئي موالي يار. نه نه پر موالي توکي منٿون پيو ڪري. ڇا مسئلو آ مونکي ٻڌاء. آئون هن وٽ آيو هيم مون کي نوڪري ڏي. آئون هتي گٽر ماستري به ڪريان ٿو هي وري داداگيري ٿو ڪري. توکي خبر آ بک بدعملي هر ماڻهو گهر جا 4 5 ماڻهو هڪڙي هوٽل ۾ اسين پاڻ لڳا پيا آهيون توکي ڪٿان ٿا لڳايون ميان جاني. نه نه پر تون ڪير آهين؟ بابا آئون سيٺ آهيان هن جو ڀاء آهيان اسين گڏ مزوري ڪندا آهيون نه. پوء تون مون کي ڇو پيو چئين؟ آئون ته هن سان پيو ڳالهايان نه. جاني هو مون وٽ ٿو ڪم ڪري نه اسين پاڻ ۾ ئي پورا آهيون توکي ڪٿان ميان جاني توکي لڳائينداسين. معنيٰ ته هي مون کي ڪونه رکندا. اسين پاڻ بک بدعملي ڏسي هتي اهي جهوپڙا هوٽل کولين سين هن ۾ به موالين جي اک اسين ڪيڏانهن ٿا وڃون. ادا موالي ڪو توهان کان پئسا وٺڻ آيو آهي ڇا؟ ديهاڙي ڪمائيندو ته پئسا وٺندو. ها ته هو پنهنجي نوڪري هتي ڪرڻ آيو آهي نه. ڪهڙي تون نوڪري ڪري سگهندين؟ ڀاء آئون چوان ٿو مون کي ٿانء دوار. ڀاء ڪلاڪ ۾ تون سوٽو هڻندين اڌ ڪلاڪ ۾ تون پيالو پيئندين ۽ تون توکي ڪيئن ٿا اسين ڪم تي لڳايون هي ته اسين پنهنجا کير جا ديڳڙا ئي تباهه ڪري ڇڏينداسين. ٻڌ ٻڌ آئون تون مون کي هتي ڪم تي رک آئون سڀ نشا پتا ڇڏيندوس. بابا تون نشا پتا ڇڏي اچ هوٽل تنهنجي پنهنجي آهي توکي مزوري تي لڳائينداسين باقي توکي ائين ڪيئن مزوري تي لڳائينداسين. نه نه هي روي مون کي ڪونه رکندا. نه ڇا لاء رکندا. توهين الائي ڪيئن ڪونه رکندا. نه ڪونه رکندا تو. الائي ڪيئن ڪونه رکندا موالي. ڇا ڪندين اسان کي. موالي جو مٿو ڦاڙي ڇڏيندين. بابا موالي جو تون مٿو ڦاڙيندين ته ڇڏينداسين اسين به ڪونه اسين به ٻوڏ متاثر لڙڻ آهيون اسان کي ڇا مليو آهي. نه نه پوء تو هي هوٽل تي لڳائي آهي تون موالي کي نوڪري ڪونه ڏيندين. ته اسين پنهنجو روزگار پيا ڪريون موالين لاء ته ڪونه لڳائي اسين. نه نه مون کي هتي نوڪري کپي. ڪيئن ڪهڙي حساب سان لڳائي. هي ڏاڙهي ڏس. آئون هن هوٽل کي باهه ٿو ڏيان. هي هوٽل وارا مون کي ڌڪا ڏئي ٿا ڪڍن. اڙي موالي جو ماڇي سرائي ڪٿي رهجي ويو. ادا ادا تو وٽ ماچيس آهي ڀا ڀا ادا تو وٽ آهي ماچيس 2 منٽ مون کي ماچيس کپي ٿو بس يار. ڀاء ڀاء او بلو ڪپڙي وارا تو وٽ ماچيس آهي ڀاء؟ هن وٽ به ڪونهي. ادا ٺيڪ آهي آئون پنهنجو ماچيس وٺي ٿو اچان پوء ٿو اچي هن ڀونگي کي باهه ڏيان. مهرباني دوست مهرباني تو مون واري ڀائٽي موالي جي جيڪا بيعزتي ڪئي ان کان پوء ان کي ڳالهه سمجهه ۾ آئي ڇورو وڃي ڌنڌي سان لڳو باقي مون ته ان کي گڏهه جي گونهه جا دونهن به ڏنا پر ڇورو ڪونه مڙيو، نشي مان هٿ ئي ڪونه ٿي ڪڍي. نشو جهڙو هن جو مٽ مائٽي نشو هجي، پر تون واري ٿڪ به هجي، ڪم ڏيکاريو آ. هاڻي جيڪڏهن تو ڀلا هن کي چيو ڇا؟ مون چيومانس ته نشو ڇڏ، ڌنڌو روزگار ڪر. ته تنهنجي شادي ڪرايون. آء ڪڏهن اهڙيون آفرون تو مون کي ئي ڪونه ڏنيون، جيڪي تو ڇوري کي ڏنيون. بهرحال ڇورو شاديء جي آسري تي مون کي اڄ چئي ويو آهي ته وڃان پيو ڪم تي، وري قسم به منهنجي سر جو کڻي ويو آهي. هاڻ ته الائي منهنجو پاسو ٿو ڪڍي. بهرحال الله خير ڪندو. تون ٻڌاء خبر ناٿي ڪاڻي کي اڃا کڙا هڻين پيو؟ ۽ هنيومانس آخري کڙو ته مون کي موچڙو اڇلائي هنيائين، انهي کان پوء ڪونه ٿو هڻانس. متان هڻيس، جيڪڏهن موچڙو هنئين ها ته پوء کٽڪو سمجهه. هن دفعي موچڙو اڇلائي هنئين پوء وري ڪو مولڙو نه اڇلائي هڻي. بهرحال هاڻ پاڻ هونئن معنيٰ انهن ڳالهين کان چڙهي وياسين. دل ۾ خيال اچن ٿا پوء کدڙن کي ڪلها هڻيو ٽائيم ڪڍندا آهيون. ڪيڏانهن پيو ڪاوڙجيو وڃي؟ اڙي ان هوٽل واري تي وڃ ڪاوڙ آهي. ويو هوسين ته مون چيو يار مون موالي کي ڪم ڌنڌو ڏي، چئي ٿو نه نه اوهان موالين لاء ڪم ئي ڪونهي، اڄ ته آئون ان کي ڪونه ڇڏيندوس، سڀني جا مٿا به ڦاڙيندوس ۽ هوٽل کي باهه ڏيندوس. آئون ته اوڏي مهل ئي باهه ڏئي اچان ها، پر مون وٽ ماچيس ڪونه هو. هي ڏس نئون ماچيس ورتو آهيم، وڃان ٿو ان هوٽل کي به ٿو ساڙيان ۽ سڀني جا مٿا به ٿو ڦاڙيان. بابا ناراض نه ٿي، روزي الله جي هٿ ۾ هوندي آ، پر هروڀرو هوٽل واري جي مٿي ۾ لڳندي ته پنهنجون ٽنگون ڀڄائيندي. تون به چريو ٿيو آهين باخمون، توکي خبر آهي ته گڊو موالي ڳالهه ڪندو آهي، پوري ڪندو آهي. اڄ ان هوٽل کي به ڪونه ڇڏبو، هوٽل وارن کي به ڪونه ڇڏبو. ايئن وري واپس فلم تنهنجي ڳچيء ۾ پئي. فلم؟ فلم سئنيما ۾ آهي، مڪڙ واري هوٽل تي آهي، ڪو پاڻ وٽ ڪهڙي فلم آهي؟ ها نه، هڪڙي پنچات ڪندي ته چوندا ڪونهن موالي ڪندو آهي ته ان کي وري ڪنڌ ۾ پنچات پوندي آهي، تنهن کان بهتر آهي ته ان ڳالهه کي ئي ڇڏي ڏي. اهو ته صحيح آهي، وري سڄي ڪاوڙ خراب آهي. هڪڙي ڳالهه منهنجي ڳچيء ۾ پوندي. پر پهرين آئون پنهنجي ته باهه ڪڍندوس نه ان هوٽل کي باهه ڏئي. ها ته پوء جي بسم الله هل ٻئي ٿا باهه ڏيون. اڙي موالي هڪڙو ئي ڪافي آهي. پاڻهي انهن سڀني کي منهن ڏيندو. ادا گڊو جي ٻئي گڏجي باهه ڏينداسين نه ته هوٽل وارو وڃي ڪندو ڪيس پوء ايندي پوليس پوء ان کان بهتر آهي تون هڪڙو پادر رکيندي تنهن کان بهتر آهي ته ٻئي گڏجي وڃي پادر رکائون. ڳالهه ٻڌ ٻئي ڇو کائون. موالي اڳي به ڪٽجي چڪو آهي. هن کي خبر آهي ته هو ڪٿي ڪٿي ٿا ڪٽين، پوء توکي آئون ڇو ڪٽايان؟ بابا آئون تنهنجو ڀلو ٿو ڪريان نه جاني، مون اڪيلو تون وڃي پادر ڪندين، تنهن کان ٻه ڄڻا آهيون. آئون تنهنجو ڀاء آهيان، تون منهنجو ننڍو ڀاء. هاڻي آئون خامخواه هلي ننڍي ڀاء کي به پادر کارايان، اهو گڊو موالي قطعي برداشت ڪونه ڪندو. پوء کڻ هن هوٽل واري جي باهه ڏيڻ تان هٿ ته هل ٻئي پاسي هلي ڪم ڳوليون. اها ڳالهه متان ڪرين. ڇو؟ تون ڀاء کي آئون بچايان ٿو، ان جو مطلب اهو ڪونهي ته آئون پوليس کان ڊڄان ٿو. آئون هوٽل کي باهه ڏيندوس، اگر پوليس اچي ٿي، جي بسم الله، ڀلي موالي کي کڻي وڃي، ڇو جو موالين کي مارين ئي ڪونه. خبر آهي اهو موالي آهي، هڪڙو ڌڪ هڻنداسين پوندو مري، خامخواه خون اڙي اڄڪلهه وري ٿاڻي ۾ ٻيو سسٽم ڪئون آ، جيڪو موالي وڃي ٿو سو ابتو ٽنگيو ويو آ. ابتو ٽنگئون هون اڳين. اجا. ها تڏهن موالين اتي وڏا ڪن ڪيا. هن کان پوء اهو به سسٽم ختم ٿيو. هاڻي وري اهو ٻه ڏينهن ويهارين، ٽي ڏينهن اچن يار هاڻي مواليء کي ڇا ڪريون ڀلي وڃي ڌڪا جهلي. ٻڌو آم نئون ڪو آفيسر آيو آ سو. اهو به پاڻ سان ٺهيل آهي. سچ پتلا هيڏا کڻي آيو آ. اهو سڀ سسٽم ٻين جي لاء آهن جيڪي چور ڌاڙيل. يا جيڪي ٻين ڪيسن ۾ اچن ٿا انهن لاء موالين لاء ڪو به ڪيس ڪونهي. نه نه وڏو موالين تي ظلم ڪري ڇڏيو آ. ٻيو ڪونه ٿا ڪن پنهنجو ڪو ايندو نه موالي کي ڇڏائڻ تنهن کان ٻه ٽي روپڙيون وٺندا ۽ چوندا بابا ٺيڪ آ وٺي وڃو پنهنجي ماڻهوء کي بس مار ڪٽ پل موالي تي آهي ڪونه. پوء هروڀرو وري مائٽن کي پئسا ڀرائيندي تنهن کان بهتر آ نه ڪم مان هٿ ڪڍون نه. پوء ان به هوٽل کي باهه نه ڏيان. نه ٻئي پاسي هلي همت ڪري ڪم وٺون. پوء جي ٻئي ڪم نه ڏنو ته پوء هتي باهه ڏيندوس. وري به اهو ئي ضد باهه تي. ڪم مون کي ملندو ڪونه ته پوء آئون ڪيڏانهن وڃان؟ مون کي معنيٰ ڪم نٿو ملي، جنهن جي ڪري چاچا به منهنجي پر پٺ گلائون ٿو ڪري. ان ئي ڏينهن به چاچا دينو مليو، چئي ٿو تنهنجو چاچو چئي ٿو وڃي هن کي سمجهاء ته هي وڃي ڪو ڪم ڌنڌو ڪري ته آئون هن کي شادي ڪرايان، نه ته هن کي ڇوري به ڪونه ملندي. هاڻ هوٽل وارا ڇو توکي ڪم ڪونه ٿا ڏين؟ هوٽل وارن کي اها خبر آهي ته هن کي ڪم ڏينداسين ته اسان جو ٽپڙ هڪڙو ڪونه بچندو. نه مون چوري ئي ڪڏهن ڪئي آهي. تو ڪئي ڪونهي پر هنن کي ڀروسو ڪونهي نه. نه نه موالي کي چور آهن ڇا؟ موالي پنهنجي عادت کان ڪونه رهندو. نه نه پر موالي کي چور آهن، موالي مون ڪڏهن چوري ڪئي؟ تو ڪئي ڪونهي پر هوٽل واري کي ڪير ڀروسو ڏياري؟ مون کي ڇو ٿا چور چون پوء معنيٰ باهه ڏيان نه هوٽل کي. ها پوء هل ته ٻئي ڏيون. وري ٻئي. تون هل گهر چاچا جي خبر چار ڪڍ. آئون وڃي هن هوٽل کي باهه ڏئي ٿو اچان. ٺيڪ آهي. بابا اڃا ضد ٿا لهو، جي باهه ڏيندي ته پوء ٿاڻي ۾ ويندي، پوء توکي خبر آ ته تنهنجو چاچو هينئر صفا ليٽ آ، صفا مسڪين ماڻهو آ، پوء ابتو توکي ٽنگيندا. ابتو ٽنگيندا؟ اي بابا توبهان ڪر، موالين جي حالت ته وڃي ڏس ڪيئن ٽنگيا پيا آهن. ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ، ابتو ڪڪڙن کي ٽنگيندي مون ڏٺو آهي، ڇيلن کي مون ٽنگيندي ڏٺو آهي، ڳئين گابو کي مون گابي کي مون ٽنگيندي ڏٺو آهي، ماڻهوء کي ته مون اڄ ڏينهن تائين ابتو ٽنگيندي ڪونه ڏٺو آهي. هي وري پليدار کي ڪاسائين کان به ظالم آهن جا ماڻهن کي ابتو ٽنگيندي. اڙي موالين لاء نئون فيشن ڪڍون ها. هاڻي ٻڌ، اگر هنن هن کي ابتو ٽنگيو، هن جو جگر، دل، انڊا، اوجهڙيون سڀ نڪري ٻاهر جيل ۾ ڪرن ته پوء ڪير ميڙيندو؟ تڏهن ته آئون چوان پيو ته ٻئي گڏجي ٿا باهه ڏيون، پوء ڏسون ٿا ڀلا توکي آئون به اتي ويهي ڏيکاريان نه. هاڻ ڏي خبر ادا گڊو ٽنگيو پيو آهين نه. واقعي ٽنگيندا؟ پوء تڏهن ته توکي چوان ٿو. هاڻ ڳالهه ٻڌ، آئون هڪڙي ڪم تي لڳو پيو آهيان، جي تون ڪم تي صحيح ڪرين ته پوء توکي آئون سيٺ سان ڳالهارائي لڳايان ڪم تي. هلو پوء ائين به صحيح آهي. تون هن سان ڳالهاء هي باهه ڏيڻ وارو پروگرام جيڪو آهي نه. ڪينسل ڪر. ڪينسل. هاڻي هل ته گهر هلون ڏسون ڪو چاچا ڪٿان پني سني ڪو کاڌو واڌو آندو هجي ته هلي کائون. ها پوء ڀئي سائين. ڇو جو هينئر امدادون ملن پيون ٻوڏن جون. مون چيو ته اهي امدادون بمدادون ملن پيون چاچا کي به مليون هونديون. هلي ڪو پاڻ به بريانيء کي ڌڪ هڻون ٻيو ڇا ڪريون.